السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا جو تساں ٹھیک ہوسو تے الحمدللہ اساں وی ٹھیک ہوں۔ اڄ رمضان المبارک دا 27 روزے تھی ڳن۔ اڄ دا ݙینہہ جیڑھا روزہ ہے نا، اے 27 رمضان المبارک دا روزہ ہے۔ اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ تے اڄ اساں چینل بݨائے سے تے چینل تے کم شروع کریندے پیوں انشاءاللہ۔ تے تساں دوستیں دیاں محبتاں ہوسن تے ساݙی محنت ہوسی، اے رنگ لیسن انشاءاللہ، اللہ خیر کرے۔ تے بھرپور تعاون کریسو ساݙے نال، اساں وی تہاکوں دلچسپ ویڈیو بݨا تے ݙکھلیسوں، کیونکہ اساں مزرعے تے کم کریندوں تے مزرعے دے باوجود جو جیڑھی وی ویڈیو ہوسی نا، ہوں حساب دی تہاکوں ویڈیو ݙکھلیسوں۔ کھجاں وی ہن پیاں، کھجیں دی ویڈیو ہوسی، تے بھیݙاں وی ہن پیاں، بھیݙیں دی جیویں روٹین ہوسی نا، ہوں حساب دی تہاکوں ویڈیو ݙکھلیسوں۔ باقی اللہ پاک خیر کرے۔ اے مکھیاں ݙیہدے پئے ہوسو، مکھیاں دا اتھاں کنے ٻہوں رش ہوندے، حد کنے زیادہ اتھاں مکھیاں ہوندین، ٹھیک ہے نا۔ اے ویران علاقے ہن نا، بھیݙاں ٻکریاں، اے مزرعے دا کم ہے، پنڈ ہوندی ہے مٹھے تے، تیکوں پتہ ہے ہر مکھیاں ولا آندیاں رہندین۔ باقی اللہ پاک خیر کرے تے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی انشاءاللہ۔ اگر ویڈیو چنڳی لڳی تے ساݙی ویڈیو کوں لائک we کر چھوڑیسو تے چھوٹا جیہا پیارا کمنٹ وی کر چھوڑیسو، کیونکہ تھوڑی دل کوں حوصلہ افزائی تھی ویسی۔ اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ نیکسٹ ویڈیو وچ ملسوں۔ اللہ حافظ۔